جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ۔ تساں تکنے پیو اپنا لکائی چینل اپنا سمالا ٹی وی۔ تے جی ناظرین، اج تساں کی اساں دساں ایک ایسا چشمہ، ایک ایسا پانی جس کی تکی تے تساں وی کافی خوش وی ہوسو تے حیران وی ہوسو۔ جیڑے لوک نا پرانے زمانے نیاں چیزاں وغیرہ تکنے آلے، انہاں کی تے کافی یہ ویڈیو پسند اچھنے آلی ہے۔ تے جیڑے نہیں وی تکنے آلے، انہاں کی وی کافی پسند اچھنے آلی ہے۔ تے پچھے تساں منظر وی تکنے پے ہوسو، انتہائی خوبصورت منظر ہے۔ جدھر وی تساں تکسو تے تساں کی چنگے تو چنگا منظر تکنے چ لبسی۔ تے اس ویلے بارش ختم ہوئی ہے، تے دینہہ وغیرہ چڑھیا آ۔ تے میں سوچیا کیاں نہ اپنے سنگیاں دوستاں کی اج نا ولاگ دسیا جائے اور ایک ڈفرنٹ طریقے نال دسیا جائے، ٹھیک ہے۔ تے بارش بڑی سوہنی ہوئی گئی ہے، تے کنکاں وغیرہ وی بڑیاں خوبصورت ہیاں ماشاءاللہ۔ اور ہر چیز اس وقت ساڑے علاقے چ بہترین ہوئی گئی ہے۔ تے دیہاڑاں وغیرہ ہن واپس منیاں شروع ہوئی گئیاں، تے راتی گھٹنا شروع ہوئی گئیاں۔ تے اج تساں کی دساں ایک ایسا چشمہ جیڑا کہ پرانے زمانے نا بنتا وا تے انتہائی خوبصورت چشمہ آ۔ تکی تے ایک واری دل خوش ہوئی جانا، تے جیڑے وی لوگ انہاں کی بنانے آلے، انہاں نی وی یاد تازہ ہوئی جانی ہے۔ جتنے وی ساڑے بھیناں بھرا اس چینل پر پہلی دفعہ آئے، تے تساں پلیز چینل کی سبسکرائب کری گھنو، تے نال بیل آئیکن نا نشان اس کی پریس کری گھنو، تاکہ اچھنے آلی لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں تک بروقت پہنچ سکے۔ تے جلنے آں پھر اگے، تساں کی مزید منظر دسنے آں۔ تے باقی تساں رستے نے مناظر وی تکنے ہوسو، کیونکہ رستہ اے او آ جیڑا کہ پرانے زمانے نا ہونا سا، تے جنگل بیابان آ، تے بارش ہونے نال پتھراں پر گرینلی وی تساں تکی سکنے ہو۔ تے ہن تھوڑا جیہا رستہ تساں کی کلیئر دسی، جیڑا کہ اس دور نا رستہ سا، یعنی کافراں نے دور نا رستہ، یعنی 1947 تو پہلے۔ اے پتھر تساں تکی سکنے ہو، کتنا خوبصورت پتھر آ، ٹھیک ہے۔ تے اگے رستے نے مناظر وی تساں کی میں دسنا، تے نال تساں کی او چیز وی آئی میں دساں، کچھ پہلے دور نے پتھر جیڑے کہ اس وقت انہاں کی اساں غرق آکھاں یا کوئی ایسی تباہی وغیرہ ہوئی ہے جیڑی کہ اس چیز کی بالکل ختم کری گئی ہے۔ تے او وی تساں کی میں دساں تے اگے جاساں تے تساں وی جائزہ لایا ہے کہ آیا کہ اس وچ کیا صداقت ہے، ٹھیک ہے۔ تے اس نا منہ بولنا ثبوت اے سامنے اے دو پتھر تساں کی نظر اچھنے پے ہوسن، ٹھیک ہے۔ پار سامنے تساں کی کوئی نہ کوئی پتھر تکنے چ ملنے ہوسن، لیکن مزید تساں کی دسنے آں۔ اے سامنے تساں تکی سکنے ہو، کوئی پتھر سے یا کوئی کسے دور اتھے کوئی ناون ہوئی، کیا ہویا خدا نہ خواستہ، جیڑی کہ اس ویلے ختم ہوئی گئی، ناپید ہوئی گئی۔ تے میں تساں کی او رستہ دساں جیڑا کہ کسے دور اچ اس ناون یا پانیا پر اچھنا رہیا۔ تساں کی ایک ہور گل وی بانے جلاں کہ جیڑا پانی تساں کی میں اج دساں، او اے ناون نہیں، او کوئی ہور ناون ہے، ٹھیک ہے۔ اے سامنے تساں تکنے ہوسو، تھوڑا تھوڑا او رستہ پرانے زمانے نا اتھوں ڈھلاں نظر آیا ہوسی۔ اے رستہ اچھنا، اتھوں اے رستہ بن ہوئی جانا سا انہاں بلیاں پتھراں پر۔ اس تو بعد سب کچھ ختم ہوئی جانا سا۔ تے او لمبا پتھر وی تساں کی نظر اچھنا پیا ہوسی اے نیچے، ٹھیک ہے۔ جیڑی کوئی ناون سی، کیا سی، اس نے بارے چ اساں کچھ نہ آکھی سکنے، لیکن اس تے بڑے تاریخی پتھر ہے جیڑے کہ نیچے تساں کی نظر اچھنے پے سن۔ ماشاءاللہ جی، مزید اساں اگے آئی گئے ہاں لگاتار، تے لگاتار اپنے سفر نی طرف رواں دواں آں۔ تے تساں کی نالو نال سفر نے مناظر وی دسنے رہساں۔ باقی تساں تکی سکنے ہو اگے پچھے منظر انتہائی خوبصورت، جتنی تعریف کیتی جائے اتنی ہے کم۔ اچھا، ویلکم بیک ناظرین۔ تے اس وقت اساں پلوتی گراں نے اندر داخل ہوئی چکے ہاں۔ تے ساڑے بیہائنڈ دا کیمرہ تساں کی پچھے کافی مناظر دسنے پے ہوسن۔ ماشاءاللہ انتہائی خوبصورت مناظر ہے۔ تے اج راتی بڑی بارش ہوئی ہے، جس نی وجہ تھی موسم کافی خوشگوار ہوئی گیا۔ تے پنجاب وچ وی کافی دھند وغیرہ پئی سی، تے او وی اس بارش نے نال کافی کم ہوئی ہے۔ تے باقی علاقے نے منظر وی تساں تکی سکنے ہو کہ کہ دھند وغیرہ ہن کافی ہٹنی پئی ہے، تے انہاں علاقیاں چ کافی حد تک ہٹی ہے، کیونکہ اگر بارش وغیرہ نہ ہووے تے دھند نہیں ہٹنی، حالات نہیں چلنے۔ ٹھیک ہے، تے ہن اساں اس چشمے نی طرف رواں دواں آں، جیڑا کہ چشمہ اج تساں کی اساں دسنا چاہنے آں۔ اے دسنے کہ ہندواں نے دور نے وچ کڈیا گیا، جیڑا کہ بالکل آخی سکنے ہو کہ ایک پتھر نے وچ انہاں اے چشمہ بنایا آ۔ ٹھیک ہے، اج نی ویڈیو چ ساڑے نال مرشد وغیرہ نہیں ہون لگے، اج نی ویڈیو چ صرف اور صرف اساں آں تے تساں ہو۔ ٹھیک ہے، نال نال تساں کی علاقے نے منظر دساں تے نال او چشمہ وی دسنے نی کوشش کرساں۔ تے جتنے وی ساڑے بھیناں بھرا ساڑا ویڈیو تکنے، تے تساں کی اے ریکویسٹ کرساں کہ ویڈیو کی لازمی لائک کری تے فیر ویڈیو تکنی شروع کریا کرو۔ تے پچھے تساں کنکاں وغیرہ نا منظر وی تکنے پے ہوسو، کنکاں وی کافی ٹھیک ہوئی گئیاں ہن۔ ٹھیک ہے، اساں ایک ایسے رستے جانے آں جس وچ موٹر سائیکل وغیرہ لنگھنے رہنے۔ ٹھیک ہے، تے اے جانے تساں مزید منظر وی تکنے پے ہوسو۔ ٹھیک ہے، ہن جلنے اگے تے تساں کی علاقے نا مزید منظر دسنے نی کوشش کرنے آں۔ اس جانب پچھے تساں تکنے ہوسو کہ کوئی بائیک وغیرہ اچھنی پئی ہے۔ ٹھیک ہے، اے پچھے تساں بائیک تکی ہوسی، بائیک لنگھی گئی ہے۔ ٹھیک ہے، تے ہن تساں کی اساں مزید اگلے منظر وی دسنے نی کوشش کرنے آں۔ ٹھیک ہے، اچھا، پچھے تساں کی ایک دھمنے نا ایک بڑا خوبصورت بوٹا نظر اچھنا پیا ہوسی، جیڑا کہ بالکل درمنیاں نے وچ لگا وا۔ ٹھیک ہے، تے باقی تساں کی اساں مزید کیمرہ پھیری تے علاقے نے منظر وی دسنے نی کوشش کرنے آں۔ ٹھیک ہے، جدھر وی تساں کیمرہ ماری تے تکسو تے تساں کی چنگے تو چنگا منظر تکنے چ لبھسی۔ تے ہن اساں اس چشمے نی طرف رواں دواں ہوئی گئے آں، کیونکہ اے چشمہ کافی عرصے نا میں تکنا ساں اور سوچنا ساں کہ اس پر کوئی ویڈیو وغیرہ بنائی جائے، لیکن ٹائم نی کمی نی وجہ تھی یا کچھ ہور مصروفیات جیڑیاں کہ میں دسی نہ سکنا، انہاں نی وجہ تھی اساں کی اے ویڈیو بنانے نا موقع نہیں لبھا۔ تے اج اساں کی اے ویڈیو بنانے نا موقع لبھا ہے، تے اج تساں کی اساں اے ضرور دساں۔ تے نال تساں کوئی ٹالیاں نا تھوڑا جا گھنا جنگل وی تکنے پے ہوسو۔ ٹھیک ہے، تے اے پچھے جیڑے کوئی تساں مٹی نے ڈھیر یا کوئی ایسا اے گند بلا نظر اچھنا پیا، اے کسے دور اتھے کوئی آبادی ہوئی، ٹھیک ہے، چاہے ہندواں نی ہوئی یا کسے ہور نی ہوئی، پتہ نہیں، لیکن اے بجھا کہ اتھے کسے دور اچ آبادی سی۔ باقی تساں مزید منظر وی تکی سکنے ہو۔ مکان کوئی پرانے دور نا بنتا وا، اے وی تساں کی دسنا پیا ہوسی، اے تکی سکنے ہو۔ اے اساں نکے نکے سے تے اے مکان بنتا سا، لیکن اس تو بعد اس مکان کی نہیں کوئی بڑھایا چڑھایا گیا۔ خدا خبر اس وچ کیا راز سا، کوئی پتہ نہیں۔ تے سامنے تساں تکنے ہوسو کہ کچھ پتھر وی بھجے ہوئے موجود ہے، لیکن پتھراں وی کورے لگنا نہیں سا، خرچ نہیں سا ہونا۔ اے سامنے تساں تکی سکنے ہو پتھر پے ہوئے، ٹھیک ہے۔ آنے کہ جیڑی چیز اللہ کی منظور نہ ہوئے، او کسے جگہ وی تساں لکھ کوشش کری گھنو تے او نہیں لگی سکنی۔ ٹھیک ہے، اگے سامنے تساں تکو کہ تساں کی کوئی نہ بوٹا وی ٹٹھا وا دسنا پیا ہوسی۔ تے باقی جلنے اگے تے تساں کی مزید منظر دسنے نی کوشش کرنے آں۔ جاننے آں۔ ٹھیک ہے، اس کی اس دور وچ کھتلی نا ناں مثلاً دتا گیا، خدا خبر ہندواں نے مثلاً نزدیک کھتلی نا کیا مطلب سا، اس بارے چ اساں کی کوئی پتہ نہیں۔ ٹھیک ہے، نیچے انہاں تکو اس سائیڈ کوئی مال مویشیاں نا پانی پینے واسطے کوئی اتھے کوئی تھلا جا بنایا، سامنے تساں تکنے ہوسو تے اگے انہاں بن وغیرہ ماریا، جیڑا کہ اے وی ایک بہت ہی اچھا عمل سا۔ ٹھیک ہے، اے کم ساڑے مسلماناں نے ہونے چاہیے، لیکن اے ہندو کری تے گئے۔ ٹھیک ہے، تے ہن جلنے آں اس پرانی یادگیر پر۔ اے وی ہن کافی متاثر ہوئی چکی ہے۔ تے اے جانب تساں تکی سکنے ہو کہ کوئی پتھر وغیرہ لایا گیا تاکہ کوئی نماز وغیرہ پڑھی گھنے۔ تے باقی ہور منظر وی تساں کی دسنے پے ہوسن۔ تے ہن اگے جلنے آں تے تساں کی او چشمہ دسنے نی کوشش کرنے آں۔ کیونکہ اے چشمہ ہن کچھ غیر آباد ہوئی گیا، تے اج تھوں 10، 15 سال پہلے اے آباد سا اور بڑا صاف ستھری اے جگہ سی، لیکن اس ویلے تساں اس جگہ نی حالت تکی سکنے ہو، کافی خراب ہوئی چکی ہے۔ کیاں؟ کیونکہ ہن ادھر انساناں نا اچھنا کافی کم ہوئی گیا۔ ٹھیک ہے، تے اے تکی سکنے ہو، اے ایک بالکل خالص پتھر سا جس نے وچ انہاں اے چشمہ بنایا۔ اے تکی سکنے ہو چشمے نی حالت، ٹھیک ہے، کس طریقے نال، جس طرح کہ پرانے زمانے چ ناونیاں چ مثلاً چار چفیریاں پتھر وغیرہ لائی تے بنانے سے، انہاں اس کی کٹی تے بنایا۔ ٹھیک ہے، اس وقت اس چشمے نی حالت بہت ماڑی ہے۔ ٹھیک ہے، اس جانب تساں تکو ہر جگہوں انہاں اس نے سوراخ وغیرہ کڈے۔ ٹھیک ہے، ہن تساں کی میں تھوڑا جا قریب توں دسنا، اے تے پانی اچھنے نی شکل سی، تے اے اس چشمے نی پوری شکل سی۔ اگر اج وی اے چشمہ صاف ہوئی جائے تے ماشاءاللہ انتہائی خوبصورت چشمہ، جتنی وی تعریف کیتی جائے اس نی اتنی کم ہے۔ تساں تکی سکنے ہو کہ اس نے جڑے چارے کونے انہاں کی کس طریقے نال کٹی تے سدھیاں کیتا گیا۔ ٹھیک ہے، تے اے پانی گرمیاں چ سب پانی سکی جانے، لیکن اے نہیں سکنا۔ اج اے بالکل خراب ہوئی چکیا چشمہ، لیکن اج وی اے صاف ہوئی جائے تے اے شیشے نی طرح پانی دینا آیا۔ تے اگے سامنے اساں کی کوئی بیراں نی جنڈ وی نظر آئی ہے۔ تے اس کی تکنے آں، بیر وغیرہ اگر ہون تے کوئی کھانے نی کوشش کیتی جائے۔ ہاں جی، بیر وغیرہ کھائی کندے۔